عندي جار ما داير الزب في مرتو، الزب كيفاش هي قاعدة معاه ما على باليش. راكم تسمعوا؟ راكم تسمعوا؟ داير فيها النم كي الكلبة رخيصة. علاش نسا يحبوا الذل؟ راجلك يبدا يعيط يعيط، يا مشينيك امك next suivant، روح تقود، روح تعطي، عيط على امك، جاي تقود عليا. انا ما نحبش الراجل يعيط عليا، انا ما نحملش. patronne ça va pas ou quoi؟ هذه ما تتبعنيش باينة. كان انايا يعيط عليا، شوفي منين ذاك هكا تقدر تصرا انفعال، ما على باليش يكون، ça peut arriver dans n'importe quel couple، فهمتيني؟ يكون ضايق صدره، عنده المشاكل، يكون عنده النمومه، يعيط une fois في 6 سنين، ماشي كل شهر ولا كل نيكلي مخيا. اي راسي، oui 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 oui. السوا قاعد يعيط عليا انايا كل يوم. انا شوفي، انا نقولها لك، hop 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 hop. شوفي شوفي، سمعيني سمعيني وحلي وذنيك. انا الراجل النقراش اللي طول النهار هو نيفو هنا في ترمتو، طول النهار هو منقرش، طول النهار هو ملقوف، طول النهار، انا هذاك ما نقدرش عليها. انا لا استطيع، نولي نطير، نخرج نطير من المقله، نولي كل حبه تاع البلوط، ما نقدرش انا. ما انا تضحك لي في وجهي ولا next au suivant، next au suivant يا الحنونه. eh oui، علاه ينقرشو كي يخرجوا البرا كي القحاب مع الرجال، وكي يدخل الدار يولي عنتر بنو شدادو. يا قعري، قول والله احلفت علاه مكسرين في ديوركم مع نساكم، صحابكم اللي يطيبوا لكم وقالوا لي يغسلوا لكم قشوشاتكم، الله يعطوكم النحايا اللي تنحيكم يا الملقوفين، الله يعطيكم البرد والنو. كي تدخلوا لدياركم يا ميسيوات الضحكوا في وجوه نساكم، الضحكوا نعدينا حياتكم القحبة، الضحكوا ويعطيكم مبعرين، الضحكوا وتضحك لكم الدنيا، au lieu تخلقوا أجواء مليحة في الدار. تشم في ريحة الأخرى زق. حبيبتي أفضل أن أكون أنا عن نفسي ماني نحرض فيك، راكي كبيرة تعرفي صلاحك، مش أنا اللي نحرضك ولا نوري لك الدنيا ولا نعلمك وين تدخلي، ولا راكم كاع قحاب أكثر مني، أنا أتعلم منكم. voilà يا بطلة محمد، أنا اللي نتعلم منكم يا القاحب، باش ما تلعبوش ريبيكا تحرض وتمني كذا، انتم تديو حتى الولاد عدا بزبوباتهم يقيسوا لكم البصله السيسائيه هنا يدغدغوها لكم. alors ما تجوش تقول انا عن نفسي والله والقسم الراجل اللي نقرش ويشنف والله ما نزيد معاه فوق 3 اشهر، ما نقدرش. non non non، انا خلقت لكي اعيش مامي باش نضحك السوا، مانيش حابة انا راجل انا نقعد طول النهار ورافد عليا شنايفو كي البعير كي الجمل و و و و و انا ما نقدرش، لا ما نقدرش، انا ما نقدرش يا ماما نولي هكاك، نولي lesbienne وما نقدرش. non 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 non، نجيب كلب ونتزوج به، parce que هادو توعي صغار، نجيب واحد كبير ياخذني وما نقعدش مع راجل يقعد ينقرش على صوتي انايا. قاعي لا استطيع، لا يمكنني، لا اريد. زكي كاشمير حبيبتي الزينة، والله الراجل وكاينين اللي نقرشوا عليهم رجالهم وتلقاهم هكا يتملحسوا لهم ويلحسوا لهم. محمد يا عمري. كاشمير محمد، je t'aime، merci. انت ودجلة، والله ربي يخليكم ليا. هاني ناجوتيك اخوي، راك ami معايا والله. وتلقايه ولد الحرام عنده مدامتو ويقصر معاها. والله يا البنات ما راني نكذب، يقعد مع مدامتو: حبيبتي واش خصك؟ وانت يدخلوا الدار يديروا لك هاكا، تقول هي انت اللي قتلتي له يماه، هذيك السحاره هي وبناتها المسمومات. انت بغيتي البنات تاكلي ولا وقحبكن؟ ولا وقحبكن راهم ولاو لاباس بهم وجوههم يا القهويين، الله يعطيكم النحايه. دائما الانسان لما يتكلم، محمد بثينه baby، كي يهضر الانسان دائما توليو الكلمة قحب، لانه القاموس تاعكم جد محدود، فهمتوني؟ فرنسا عندهم العغوس، العرب عندهم القاموس الابجدي، الجزائريين اغلبيتهم وللاسف، لكن هذه الحقيقه، قاموسهم فيه قحبه، متحول جنسي، مثلي، تخدم les passes. هذا وش عندكم، هذا يعني تفكيركم كذي كذي كذي، اجساد فيلة وعقول صراصير. تهضروا غير على القحاب، غير على العطايا، غير على الشواذ. الاخر قال لك ظاهرة الشواذ راها طغات في الجزائر. الشواذ ملي كانت الدنيا وديناها وجه القحبة. روح شوف التاريخ الاغريقي، شوف اليوناني، بنت ارماس وافروديت واسمها ارمافروديت، راها قبل ما يزيد سيدنا موسى. ça toujours. واش من ظاهرة ولات ظاهرة ثاني، tellement ثقافة ولاش. Alors الناس ils peuvent parler comme vous arrêtez pas de parler de cul, de cul, de cul. Vous parlez que de cul. Un peuple, son cerveau il est stagné, ça parle que de cul. قحبة عطات تخرج، عطاها 30 مليون، مصته له ب 300 اورو، الشيراز تعطي ب 30 مليون، الاخرى حينيكها سعودي ب 500 مليون. هذا وش هذا؟ هذو هما المواضيع اللي ياكلوا في الجزائر. الا ما تهضريش على النم بصح بطريقة حلاله، هضروا طريقه، كاين العطايا الحلاله، انا نقولها لكم والله. كيما هذيك البارح قالت لك تزوجوا ثلاث ورباع، يتزوج بي يتزوج، جيبي بيك يتزوج على امك، يزيد يجيب لها ثلاثة، تزوجوا ثلاثة. انت بغيتي ديري partouze حلال هكا يفرشكم كاع مقنبعين سوابيكم فوق السرير، وهي داخل فيك وداخل فيها وداخل في هذيك، وقاع توحوحوا فوق الفراش، وزيدوا جيبوا الشراب. علاش؟ زيدوا جيبوا له بردلوها وقولوا له يخرج درهم بالبنكه باش يرشق لكم في الدار، ومن بعد كي تكملوا القعدة يعاود يلمهم ويزيد يبرحهم لكم غدوه من ذاك. العطايا حلال هذه واسمها، يعني كي كنتي ويزيد ينكني انا ويزيد، وتلقاهم كاع بالسرابت يستناو قدام الباب، دخلت هذه خرجت هذه، هذه دارت له المصيصه وهذا من الله. قودوا عليا بافكاركم البدائية يا نمي، والله غير رجال الكهوف اذكى منكم. وراس يما العزيزه، en 2023 ça parle encore de pute، d'homosexualité، de transsexualité، vous fantasmez que sur ça. Venez on parle astrologie، venez on parle économie mondiale، venez on parle religion païenne، venez on parle philosophie، venez on parle je sais pas أنايا réchauffement climatique، venez on parle travail، venez on parle bourse، venez on parle، non، هادو كاع والو. هنا هضروا على الحوا، هضروا على النيك، نهضروا على النيك. واش هو احسن شيء كي يبزق لك عليها؟ نعطيكم سؤال باش هكا يطلع على ال live، نتوما صحاب النيك تموتوا على النيك. هاي نهضروا، اما خير يدير لك يرخم لك عليها باش يدخلوا، ولا يشري لك lubrifiant؟ الا شرا لك lubrifiant انت تسوي، الا بزق عليها ما تسويش. هذا هو les sujets اللي يجيبوا في الجزائر المشاهدات. علاه نكذبوا؟ في الدول العربية كامله، الجزائر ليست استثناء. في الدول العربية أكل. Venez on parle développement. كيفاش comment vivre, comment gagner de l'argent, comment travailler, comment évoluer. اعطيني طرق كيفاش نراجع فيها باش نحفظ، باش تبقى لي في راسي، باش نجيب الباك. اعطيني الاخر، donne-moi des, speak with me about opportunity. No, we cannot speak, we speak about fuck. هذا وش يجيب؟ رخم لك فيها ولا كيفاش ينيكك؟ يحكوا لك ما بين فخاذك ولا يطبحوا لك من اللور ولا انت مفتوحه؟ هذو هما المشاكل. هذه على بالي بليك c'est très vulgaire, mais c'est ça, les gens, ils aiment ça. Je suis désolé, ils aiment ça, ils aiment ça. ما تكذبوا، ما تكذبوش. الفضائح والنيك هذو هما اللي يجيبوا ال followers وتمنشير في عباد الله. نجي انا نحكم كارولين نيكلها جدها ونزيد ناول طاق طاق، دوك نولي انا هي المشهوره. والناس كي يسمعوا شيء طيب على انسان jamais يروحوا يعاودوه. الا كان يقولوا قالوا ريبيكا دارت، jamais واحد هدر. كون دركا واحد يخرج يقول عندي تصويره تاع ريبيكا عريانه، الاخبار ستصل الى هاواي. صحاب هاواي يعرفوا شكون، يوليو يعرفوا شكون هي ريبيكا، وكاين تصاورها à poil ويستناو وقتاش تخرج التصويره à poil. ايا خزيض مدوقة خزيض، تفهمنا غادا؟ ايا خزيض مدوقة خزيض، ريدي درمني ورتق غالا ورفغي غالا ويهوالا ويعشي فالا يتفحو يزان أثخنا. الاخرى قالت لك يا رب اكفينا بحلالك. جاية لعند وحده نمي مصباح تهضر على الزب، تهضري على ربي كما جيتيش منافقه يا بنت القحبه. مصباح حنايا الزب ما الزب، على واش دخل ربي دركا هنايا؟ تردوا العباد ابا جهل يا نمي. انا مصباح وانا نسفى علاه تهضري على ربي؟ ربي خليه بعيد، خليه في بلاصتو. سوى العدوة والله تمنيك هاني واقيلا حلتها قناة اقرأ أنا وأنا لا أخبر. قحاب طول النهار وانتم تمصوا في الزبوبة، ودوكا جاية الله الله زعما قدام الناس. كملي مصي زبوبة، ربي على بالو بلي كنتي قحبة، تقدري تحشيها لي mais هو على بالو. تمنيك ياسمينة عجبك الحال انت راكي غير والله. L'hypocrisie. Non, mais j'arrive pas, hein, franchement. حبيبتي les Anglais قالوا لك be or not to be, être ou ne pas être, كن أو لا تكون. أنا نعرفكم وأنتم ما تعرفوني. قال لك ربي تعرف، ربي يعرف نونا ونونا تعرف ربي. هذيك هي كوزمير غارة ساكن تاك هذا كني وغال نتدعى ربي ما ربي. تعرفي يا ربي جاية للتيك توك وعند من؟ عند ريبيكا. Ça se voit تعرفي très très bien. كنا نسقسيك منين القبلة نيكم ما تعرفي وين جاية، ما تعرفي déjà واش معناتها القبلة. حاب ولا طلعوا الزك للراس. نقول لكم الصراحة النمط تردوه كاسكيطة ني زكي. النفاق اللي فيكم على بها ربي ما بغاش يفرج. يا ربي يعطي شي طوفان يمسح ربنا كامل. تجيب عباد مسقمين على عليك انت يا هذا الخلق هذا ولي كيما انا راك باغينا يعبدوك. جيب كاش حاجة الله الله يعبدو. هذو يعرفوا غير النيك وقاويين وماشي شابين الزبي. ثخنا أتسولي داينا تاع أبو شاروق الريو عندنا كنتي ذات أنا غايلة. كصباح انت تعرف بار انت تقيم ذاك كي كصباح هضره فوق خز دوك ذو يعجبس الحال. بعد تقار ربي ذاكين هو تقار ربي ذاكين يا ربي تجيتكم كانيس مقوى ذا ياكيني تاكنوك ذاكيني دا مسنا ربي سيخ كما نتاكاك اكن ما نلا تيلا وين دير كازين الغاشوك تاكن ثورا ولاش الباستا الا كان وقو ونيك بغا هذيك صغافوليس هذه قو، ونيك بغا هذه زون هذه قو، ونيك بغا هذيك صغافي خفيس هذه قو، ونيك روانا هذه قو، ونيك قلسانا هذه قو. و ثوكا ثوغال نسات كلش ذو الكابيتال ما تبغى تكسد غفوديك كي كاع تصفضك سوا ماني صماضا غفوديك وراح تفكرنا وراح تقف ها بالقبيليه باش يفهموها كاع. هيا خزيط تاكناك بصح زعما تفارن كوني زعما ذرا وتفاملت هذا شي درنا كون لو كان يثوفا ما يثقم اكن ما ثلام هذا اللي غنكيني تاخنا كي سيفاسن كنا تكشممك افواجا افواج. بعد زعما تسنم ربي تسنم ما بوش ماشي دا ربي تسنم ربي يزرى بك تتاكم. روح ما تفك ما يثولي مقروي.